تاريخ ۾ فرعون جو نالو هڪڙو معنيٰ وڏو هڪڙو بدڪردار جي حساب سان لکيو ويو آهي پر جيڪي مولانا صاحب آهن نه اهي فرعون کي ذليل نه ڪري سگهندا نه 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 ڇو ته اهو هي سالا وزن تو قريشي ڪي ڪنڌي پي هي. پوء هاڻي ڳالهه اها ٿي ڪجي ته ان ڀيڻ جي تيتي کي وري خدائي دعويٰ ڪرڻ جي وڏي عادت هئي ته مان هڪڙو معنيٰ وقت جو خدا آهيان. حضرت موسيٰ لاء الله سائين رستو ٺاهيو پاڻيء مان ڪراس ڪرڻ جو ته بابا تون ٽپي وڃ. هي پويان بيٺو هئي ڏسئي پيو ته هاڻي هي به وڃي سگهي ٿو ته مان به وڃي سگهان ٿو ته بلڪل تون وڃي سگهين ٿو. وئي هئي ته بالا سائين پاڻي ملائي هيس. ٿڪان کائي موئي پاڻيء ۾ خدائي دعويٰ پيو ڪري. جڏهن توکي سوئمنگ نٿي اچي، تون سوئمنگ ڪلاسز جوائن نه ڪيا آهن ڪراچيء ۾ سر اعجاز جا ته توکي ڪنهن چيو آهي ته تون پاڻيء ۾ لهه. بيوقوف هڪڙو ۽ تنهنجي ڀلي قسمت آ جو تنهنجي ٽائيم ۾ مان پيدا نه ٿيم ۽ جي مان تنهنجي فوج ۾ هجان ها مثال هڪڙو هاڻي حرامي ته آهيان نه حراميء جي فوج ۾ هوندس نه حرامي فوج ۾ هجان ها مان حضرت موسيٰ هيئن ويو نه پاڻيء ۾ تون به پاڻيء ۾ لٿين مان حرامي ته آهيان نه مان پويان بيهي رهان اڳتي نه اچان ايمان قبول ڪري بيهي رهان ڀلي تون سڙ ۽ هن پاڻيء ۾ مر مٿان بيهي کلائين ڪيڏو آ. بيوقوف والائي ڪيترا سال پاڻيء ۾ پيو هي هليو هي خدائي دعويٰ ڪرڻ نيشنل لانتير هڪڙو. منهنجو ڪاپي رائيٽ ڪري ماڻهو توکي فيس بڪ تي پهچائين ٿا پر حقيقي ذليل ڪرڻ جو حصو جيڪو آهي نه اهو توکي مان ڪندس. ڏس ته يار وڃي ٿو تڪڙ ۾ هو حضرت موسيٰ آهي ان جو آهي هو پيغمبر آ تون شيطان آ توکي ڪنهن چيو تون پاڻيء ۾ لهه. توکي مان گهڻا چڪر سمجهايو ته پاڻيء ۾ ايڪ بندا اڇي ڌنڌي ۾ جا رها هو ته بيچ ۾ انگلي ڪرنا ضروري هي؟ ڀڳو وي تڪڙ ۾ وري فوج وتيون ۽ اهي نقلي پلاسٽڪ جا بيٿنر ها گهوڙا ڪاڌيون ۽ لهي ويو پاڻيء ۾. ڪمينو ڪتو هڪ خدائي دعويٰ پيو ڪرئي. بشني مڙهي. هاڻي اکروٽ جهڙي شڪل ڪري رزاق سومري وانگي پيو اٿئي مصر جي ميوزيم ۾. تيري ڪو ڪتنا سمجهايا مين ني ڇوٽي ڪي بات مان لي مان لي نهين مانا تو نهين مانا اب جهيلو جهيلو ڪس ني بولا ٿا شريف بنني ڪي ليي ابي جهيلو تمهاري وجه سي فرعون مين قاعدي مين هون ورنه آج ميري دو تين القاعده هوتي. چوتيو هڪڙو پگهار به نه ڏئي ويو سپاهي ڀرتي ڪيو ٿي ماکي اٺون سال آ ڀيڻ جا ٿي ٿا پگهار نٿو ڏئين. ٻارن جي اسڪول جي فيس ڏيڻي آ، مري نڪتو هليو وئين، وري سڄي وصيت ڪري وئين پنهنجي پٽ پوتي فار کي، ڀيڻي کي جهان ته مانجي پگهار ڪير ڏيندو؟ چڱو جو تي مري وئين، اڇا هئا واهه جو ڪم ڪيو ٿي الله سائين جو هن کي طبيعت سان ڀٽڪاري هئي هن کي، سلام آ توهان کي، قسم سان اهڙن سان ائين ئي ڪئي ويندي آ. خدائي دوا، مون کي توهان خدا مڃو نه ته مان توهان کي ساڙائيندم. يي ساڙائيندوئي، ساڙيل ڪتو هڪ، سڙئي ٿو پيو هاڻي. ڪني پڪوڙي وانگي سائيڊ تي. بي حيا نه ڏاڙهي لڌئي نه مشون حرامي هڪڙا. پيو آ نه هاڻي. مين ني ڪتنا سمجهايا ٿا ڪتنا سمجهايا تيري ڪو حضرت موسيٰ اڇي ڌنڌي ۾ جا رها هي اس ڪو انگلي مت ڪرو مت ڪرو ابي ڀگتو ڀگت وئي هاڻي. ذليل هڪ. مان وڃان ٿو، توهان منهنجي ڪڍ اچجو، حضرت موسيٰ کي پاڻيء ۾ پڪڙينداسين. پڪڙائو ڪتو ڏسو پڪڙ پئي توکي ڏئي پٽ پڪڙائي هڪ. ڪمينا توکي سوئمنگ نٿي اچي، جڏهن تون سوئمنگ ڪلاسز به نه ورتا آهن، نه ته نائن ٽو فائيو سوئمنگ classes هوندا آهن سر اعجاز جا، مان ته ورتا نه، مان ته بيهي رهيم نه، وري اڳتي وڃي مري هئي. ڪمينو هڪ ان سوئمر ايٿليٽ جي نالي تي هڪ وڏي لعنت آهي تون قسم سان ته پاڻي ٻڏ هتي مر مر هتي ٻڏ پاڻي ۾ ٻڏ ڌوڙ پاء پر منهنجي پگهار ته مان کي ڏئي وڃي ها نه مين ني تمهارا ڪيا بگاڙا يار حضرت موسيٰ ۽ تنهنجي جهيڙي ۾ غريب قريشي پگهار کاڌيون هليو وئين قيامت ڏينهن مان اٿندم حرامي ته مان آهيان، شرابي به آهيان، مون کي الله سائين توسان گڏ اٿاريندو، پر خدا جو قسم کڻي مان ڳالهه ٿو ڪيانء، مان اتي به ڳچيء کان وٺندومانء ته پگهار ڏي ڀيڻ جا چوڙ پوء پادر کڻي ايندين تون، پهريان ميري پگهار، ميري ڪو ميرا پيسا the, پيسا the ميرا! ڪمينو هڪ آزاريل. خدائي دعويٰ ڪرين، شيطاني دعويٰ ڪرين، ڪهڙي به دعويٰ ڪر، تنهنجي ۽ هن جي پاڻ ۾ جنگ آ، منهنجي پگهار ڪهڙي کيسي ۾ بند ڪئي اٿئي؟ ذليل هڪ قرآن وات مان اهي کانگهارا هڪڙا هيئن هڻبا آهن نه توکي هيئن هيئن ٿو ائين نه خرق ڪرڻ جي محنت به ڪير زيان ڪري هٿ ۾ کانگهارو هيئن وات مان ڪڍي هيئن ٻوٿ ۾ هڻائي ذليل هڪڙو فرعون لعنتي فرعون مين آپ کا نيا خدا هون فرعون ڀيڻ جو تيتو هڪ هاء.